السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ والصلاة والسلام علی رسول اللہ وعلى آله وصحبه ومن والاه۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ ولو أرادوا الخروج لأعدوا له عدة ولكن كره الله انبعاثهم فثبطهم وقيل اقعدوا مع القاعدين۔ لو خرجوا فيكم ما زادوكم إلا خبالا ولأوضعوا خلالكم يبغونكم الفتنة وفيكم سماعون لهم والله عليم بالظالمين۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ مزار بیم ءِ بلوچ راج ءِ مڑاداریں بچ ءُ شہبانکیں مات ءُ گہار ءُ چک ءُ اولاداں۔ منافقاں کار خرابی باز کرتت ءُ آیانی حالت چو ہما دشمن ءِ پیما ایں کہ مردم آرا دوستی لیکیت ءُ مردم ءِ دیم پہ دیم نشتہ۔ ہما بتلے جنت کہ گوشی آستینک ءِ یا آستونک ءِ مار، ہما مار کہ انسان ءِ کلانج ءِ تہا ایں، مردم سدھا ءُ سمایا نہ انت ءُ دلجمیں کہ بچارے بگل ءِ بنا ڈنگی جنت۔ فرمان کن کہ وقتی کہ شما پہ جنگا درہتے، تئی ہمراہ تیبگیں ہم ہما حالت ءِ تہا اتاں کہ اے دگہ عام مردم اتاں، ہمے پیم اشانی چک ءُ اولاد یلہ اتاں، ہمے پیم پرشاں ہم راہ دوری یک بلاہیں بیہاری ات، ہمے پیم آیانی فصل ہم پشت ات ءُ تیار ات پہ چنڈ ءُ روپ ءَ۔ اے تمام معاملہ وتی جاہا ہست ءُ ایر اتاں، بلے ایوکا ہمے آہتنت کہ یا رسول اللہ مارا اجازہ بدے، ذرونا نکن مع القاعدین۔ فرمانے کن، ولو ارادوا الخروج، اصلا اشانا وت چہ بنا نیت نبوتہ درائیگے۔ چیا کہ اگر اشانا درائیگے نیتی ببوتیں، لأعدوا له عدة، گڑا آیاں پہ ہمے درائیگے خاطر تیاری کو، یعنی توشگی، اولاکی، سامانی، چیزی، سلاحی۔ نہ، دلجم دلجم نشتگا۔ ہما وقت کہ کیتیں، یک اناگاہ کائیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ دربارا عرض ءُ فریاد لگن کہ یا رسول اللہ، مارا بل کہ ما درائیگے پیما نہ ایں۔ نو فرمان کن کہ ولو ارادوا الخروج لأعدوا له عدة، آیاں گڑا اگر درائیگی بوتے گڑا تیاری اش کو، ولكن كره الله انبعاثهم۔ حقیقت اللہ ہر وش نہ بوت کہ اے درائیں۔ چیا؟ کہ اشاں وتی دل ءُ دماغ بدل نہ کرتتاں، کفر اشانی دل ءِ تہا ات۔ ءُ اللہ رب العزت پاکیں رمبانی تہا ءُ نیکیں مقصدانی تہا اے پیمیں پلیتاں چون کن۔ اللہ اے چیز کہ دوست نہ بو، اللہ رب العزت فثبطهم، آیان زمین گیر کو اللہ رب العزت۔ آیان گو ما نبی وجہ، یا رسول اللہ ببخش۔ گڑا اللہ آیانا ننداریں ءُ آیانا گوشگ بو کہ اقعدوا مع القاعدین۔ مسلمانانی تہا ہما کس کہ پشتا پش کپتگ انت ءُ جنگا گون اَنت، شما ہم گوں ہمایانی ہمراہی بنندے۔ فرمان کن کہ اللہ کار ءُ خیر پہ حکمت انت۔ لو خرجوا فیکم، اشاں اگر گوں شما ہمراہداری بکرتیں ءُ گوں شما دراتیں نا، گڑا اشانی درائیگ ءِ نتیجہ چے بوتگ؟ ما زادوکم الا خبالا۔ گڑا اشاں پہ شما بغیر دگہ فسادے کہ شما وت ماں وتا دورش بداتیں، اشاں دگہ ہچ نہ۔ اشاں شمئے جندے ہمے سپ ءُ ریزگ ءِ تہا، شمئے ہمے رمب ءُ جماعت ءِ تہا ہمے قدر فساد ءُ ہمے قدر تباہی تالان پکرتیں کہ پر شما چہ ہر یک دشمنی گیشتر خطرناک تر۔ ولأوضعوا خلالكم، و ایشان شمئے درمیان چگل خوری، شیطانی، ہمے پیمیں چیزاں، ایشرا چہ آئی پسند، آرا چہ ایشی پسند، ایشرا آئی خلافا، آرا ایشی خلافا۔ ولأوضعوا خلالكم، شمئے درمیان گڑا آیاں ہمے کارا رواج دات۔ ایر۔ یبغونکم الفتنہ، و اے چونایا ہمیش انت۔ ہر وقت، ہر حالت تہا شمئے بابتا اے فتنہ شوہازی انت۔ اے ہمے چیزے پٹ و لوٹ آیاں کہ کجا اشانا ہنچیں کڑی برسی کہ چہ آئی ذریعہ شمارا و شمئے رمب و جماعتا را ضرری و نقصی برسی۔ شمارا انگت سرپد بوت، وفیکم سماعون لهم، شمئے صفانی تہا انگت ہستاں انچیں مردم کہ پہ ہمے منافقان و پہ ایشانی نفع خاطر سخن چینی کننت، یعنی خبر بری کننت، یعنی ایشانی رازاں شمئے گپ زورنت و آیاں سر کننت کہ شما چے ارادہ و چے عزمے داریت و آیانی بابت شمئے خیال و تصور چی۔ واللہ علیم بالظالمین۔ اللہ رب العزت اے ظالمان شر زانت۔ کئے شر زانت؟ اے ظالمان اللہ شر زانت۔ یعنی ہرچی آیان کنگی بکننت، کرتگش ہم بلی کرتگش۔ دیمے وقت و فرصتاں آئندہ ہم اگر آیانی دل و خیالا ہرچ ارادے کہ ہست، آ ہم وتی جاہ بی۔ واللہ علیم، اللہ رب العزت ذات سک پورا زانت و زانگ معنی اشیں کہ آیانی گرگ و آیانا جست کنگ و آیانا ای کرتگین حساب دیگ پہ اللہ آسان۔ و آیانا ای جرم و ای عمل حق سزا رسید، آ ہم کدے؟ قیامت روچا۔ چہ اللہ ہچ چیز چیر نہ انت و اللہ رب العزت دربار و معاملہ ہر یک چیزے پہ حساب و پہ اندازہ انت۔ انسان را زانگ لوٹی کہ آ پہ وتی ہوشیاری، پہ وتی شیواری، پہ وتی چالاکی، پہ وتی تیزی و ترندی تاں جاہے سر نہ بی۔ انسان را اگر خیر تلاش و شوہاز انت گڑا وتا اللہ سپرد بکنت و اللہ رضا راہانی رو بیت۔ و ہمے دانکا مرچی دیوان فرصت آسر بوت۔ اللہ رب العزت کوتاہی اندر وس کنت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.